چوخ گؤزلدیر آذربایجان باغلاری. گؤرمه‌لیدیر اوجا قارلی داغلاری. بولاقلاری دورو سولار قایناغی. یاشیل چؤلو، قویون-قوزو اویلاغی. گور چایلاری شاققیلداییب آخارلار، باغ-باغچایا وارلیق یولو سالارلار. داش تورپاغی قیزیل کیمی دیرلی، قیز اوغلو آنا دوغما بزکلی. آذربایجان قهرمانلار یوردودور، دؤیوش گونو ائلی بوتؤو اوردودور. بیلنلری قوللوق ائدر دونیایا، ارنلری اؤرنک اولار عرفانا. آذر ائلی یاراشیقلی میللتدیر. آذربایجان عدن آدلی جنتدیر. سسلندیرن ماهرخ افرا.